سمرا خیستا دستار بندی دا او یو عظیم خوشحالی دا اللہ اللہ یو عظیم خوشحالی دا اللہ اللہ یا پا کم بچی باندی چی مور پلاروی دا پا قرآن اللہ بتاج ورتا پسر کڑی دا محشر پا میدان گورے سنگ تاج بھائی اللہ بتاج ورتا پسر کڑی دا محشر پا میدان دا یو غمیرنا بیزیات ویدن ورد اسمان دا یو غمیرنا بے زیادت ویدن ورد اسمان دو مورو پلر خوش قسمتی دا اللہ اللہ دو مورو پلر خوش قسمتی دا اللہ اللہ سمرا خیستا دستار بندی دا اللہ اللہ یو عظیم خوشحالی دا اللہ اللہ گورے اللہ بوائی ہر حافظ تا چی عزت واخلا ستا شفارس مات منظور دے اجازت واخلا اللہ بوائی ہر حافظ تا چی عزت واخلا ستا شفارس مات منظور دے اجازت واخلا نا دا سے نا مخ کے شیر بالا گویم چی ٹول پا یو آواز دا سے سبحان اللہ ہوئے چی دی گرچا پیر غرونو کے گونجو شید سبحان اللہ ہوئے محمد سر ہوئے سبحان اللہ او کاکا تو خودش خان دے ماتا کر رہا ہو چی تواز سر ہوئے شبا محمد سر سبحان اللہ اللہ بوائی ہر حافظ تا چی عزت واخلا ستا شفارس مال منظور دے اجازت واخلا ستا شفارس ماتا منظور دے اجازت واخلا دلسو کسو ٹکٹنا دا جنت واخلا پا ٹکٹو سن خوشحال جزان دا مترخزو والا دا سے پاسانا مرانو نمونتا دا ٹکٹو ٹک دیکھنا حافظان قدرم کوئے سنگا چھے حضرت فرمائل تبلیغ جماعت مشر محترم دا ٹکٹونو خبر ہے اکڑا کنا یو حافظ بلس لس کسان زن سر دلتا تاسوم کو خیالو ساتے واللہ کا بیا منگا تر حشر میدان کے تاسو منگ لاندی کنو ہو پر ٹھیکو بدانا بیاد او کن دلتا منگ خیال نساتے یا دلسو کسو ٹکٹونا دا جنت واخلا حافظ سیبستا خوش قسمتی دا اللہ اللہ حافظ سیبستا خوش قسمتی دا اللہ اللہ نن سمرا خولی خوشحالی دا اللہ اللہ سمرا خیستا دستار بندی دا اللہ اللہ یو عظیم خوشحالی دا او دا مولانا محمد اکبر صاحب جذبی تسلام مولا یوسف کلی کی دا مدرسے تسلام دا مولانا محمد اکبر صاحب جذبی تسلام مولا یوسف کلی کی دا مدرسے تسلام او قوم دلویو اوڑو دی والولی تسلام گورے ستاسو جذبی تسلامی دا اللہ اللہ ستاسو جذبی تسلامی دا اللہ اللہ سمرا خیستا دستار بندی دا او یو عظیم خوشحالی دا لکشانو چت اللہ اللہ سمرا خیستا دستار بندی دا او یو عظیم خوشحالی دا اللہ اللہ مولانا محمد نظیر پشان دا استازان دی مدرسی دا دغخ کل مدرسی طول استازان بیاد کرم نن مولانا
عباد اللہ صاحب قدردان بیاد کلمان مولانا محمد نظیر پشان گلان بیاد کلم مولانا حسن محمد گلدر حان بیاد کلمان او مولانا مصباح الدین ہم پگرانو گران بیاد کلمان ہریو استاز کڑے خواری دا اللہ اللہ دادا خوارے سمارا دا ٹھیک دا کر ہریو استاز کڑے خواری دا اللہ اللہ سمرا خیستہ دستار بندی دا اللہ اللہ ننیو عظیمہ خوشحالی دا اللہ اللہ رب خوشحال ددی مدرسی ہریو استاز لری مولانا کفایت اللہ تل آباد لریا شابسی بچی تا کینا کر کینا شابس زر زر دو گرزو کینا مجلس کی اس داغا مو پیدا کوا کر شابسی رسو لو گرزی نا انت لار کے بودر دا حافظان من پدا غلار درزی ایو ڈرم متروبو کی دا بیا شابسی خد برکت دا بارا دا پاک ٹول کالی قرآن مجید دا اللہ پدے جب باندے بیلے شوف کے دیر کمال دے گورے خواہ دے حافظان و پاکان و خلقو رب خوشحال ددی مدرسی ہریو استاز لری مولانا کفایت اللہ تل آباد لریا محترم قاری صاحب خان صاحب زندہ باد لریا او قاری جانگیر صاحب دجون پخادو خاد لریا قاری جانگیر صاحب دجون پخادو